ٻار تون، ڪر ٻڍل جا ٻيڙا پار تون، جلي تون جوار تون، ڪر ٻڍل جا ٻيڙا پار تون، حق هو الله، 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 حق هو ٻڍڻ پٽ، ڇو هيکلو ويٺو ٿو مکيون مارين؟ بس امان ڇا ڪيان، بس اوتارو ئي اجڙي ويو آ، ڪا ٻوڙي ئي ڪانه ٿي آ. ڇو ته ابا؟ امان تون به ڪو ٻوٽو ٻارين ته ماڻهو اچن نه. اڙي ابا، ماڻهو ڀلي چون زحمت، پر آهيان رحمت ابي کي چوان. امان ابي کي ڇڏ، ماڻهن کي چئو، ڊيڄار ماڻهن کي، جنن کان، بتن کان، ڀوتن کان، پوء ڏس ته ڪيئن ٿا مچن ميلا تنهنجي هن پٽ جي اوتاري تي. ابا، اڄ نه جيڪو لامارو ڏئي آئي آهيان، تون جن بت ڪڍندي ڪڍندي ٿڪجي پوندين. ها امان. ٻيو نه ته باقي. ماڻهو اجايو ٿا سمجهن پيا زحمت، باقي آهيان ته رحمت ابي کي چوان. واه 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 جهڙي ماء تهڙو ڄڻيو اٿس پوکڻ جهڙو پٽ. نه ته باقي پر ابا هاڻي مان هلائين ٿي پئي، وڃي ڪيان شرفان جي به جاچ، ڪري نه وري ڇيڻي ڀور. امان اها ڇا ڇيڻا ڀور ڪندي اٿس، اهو هڪڙو ماسترڙو حامد نه هو ڪڻاسي وري فلپائن نڪرائي. ها ها ٻيو وري ڪهڙا تونگر آهن؟ ها ڪيانس ماستري مليا ميٽ. ها ها ابا ڪريس. ها جائي ياد آيو ابا. ڇا؟ اهو ابا سڀاڻي ڪبران جي سڱ جي لاء ايندا نه؟ ماسيء وارا؟ ها ها ماسي جن ٻيو وري ڪير؟ پوء عيوض ۾ ڏنل ٻني ڪڏهن لکي ڏيندا؟ اڙي ابا نڪاح واري ڏينهن لکي ڏيندا. ها مان پوء ڀلي اچن پر هڪڙي ڳالهه ٻڌ جيڪڏهن ٻني لکي نه ڏنائون ته پوء سڱ نه ڏيندومان مان. ابا تنهنجي دعا کپي. ڇو نه لکي ڏيندا؟ مان ڪو مري وئي آهيان ڇا؟ ماڻهو ڀلي چون زحمت پر آهيان رحمت ابي کي چوان. سچي آهين امان، حق هو الله، حق هو الله. هاڻ تون ڀلي وڃ، هاڻ تون ڀلي وڃ. چڱو ابا، ماشاء الله مان هلائين ٿي پئي. حق هو الله، حق هو الله، حق هو.